ویڈیو کو لائک اور شیئر کریں۔ عبقری یوٹیوب چینل کو ضرور سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کرنا نہ بھولیں تاکہ چینل پر آنے والی ہر ویڈیو آپ کو فوراً مل سکے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف چی ساتھی سوال کہ حضرت یوسف علیہ السلام و بی بی زلیخا وت موتا سور بوتا یا نہ بوتا، یہ ثابت یا نہ؟ اور گوشن کہ زلیخا پدا دوبارہ کسان کنگ بو، جوان کنگ بو، یہ گپے چی حقیقت ہے؟ 29 جمادی الاول 1445 ہجری بمطابق 14 دسمبر 2023 سوال جواب دیگا۔ چاری درو اسرائیلی روایتاں چی زورگیں گپا۔ لا نصدق ولا نکذب قانون مطابق اسرائیلی روایت ہمیشہ نہ تو آنا دروگ بند بکا نہ راست۔ یعنی اگر کسی منی تو اشی توکا دگہ مشکل نہیں، کسی نہ منی ہما رچ پرواہ نہیں، سمجھتے نا؟ اسرائیلی روایتانی توکا یعنی کوئی ضرور نہیں کہ صحیح ببا، ضرور نہیں کہ غلط ببا، سمجھتے نا؟ بہرحال قرآن و حدیث صراحتاً یا اشارتاً ہچ جاگہ نہیں کہ سیدنا یوسف اور بی بی زلیخا سور بوتا، سمجھتے نا؟ تاہم یعنی کہ چیزی مفسرین ہما جو اسرائیلی روایتانی مطلب چیزی مورخین ہمی چیزاں چی چیزی گپ جتا کہ عزیز مصر وفات چی پد مطلب شیں کہ زلیخا گوں حضرت یوسف علیہ السلام گوں مطلب شیں کہ آئی سور بوتا اور دو چکم پیدا بوتا چرانچی حضرت یوسف چی، سمجھتے نا؟ تو برای درو ہما مطلب شیں کہ اسرائیلی روایت۔ تو چیزی مطلب اشیں کہ پدا مفسرین، چیزی مورخین، برالی بارا مطلب اشیں پدا چما اسرائیلی روایت چی ہمیں گپانا نقل کتا۔ کسی منی تو مشکل نہیں، نہ منی اشی انکار کن ہچ پرواہ نہیں، یعنی انچیں گپاں۔ تو بہرحال کہ امام ابو عبداللہ محمد بن احمد انصاری قرطبی اور ابو القاسم محمود بن عمر زمخشری، ای دوئیں مطلب اشیں ہمیں گپا لکھاں۔ فزوج الملك يوسف رعيل امرأة العزيز، فلما دخل عليها قال: أليس هذا خيرا مما كنت تريدين؟ فقالت: أيها الصديق، لا تلمني، فإني كنت امرأة حسناء ناعمة كما ترى، وكان صاحبي لا يأتي النساء، وكنت كما جعلك الله من الحسن، فغلبتني نفسي، فوجدها يوسف عذراء، فأصابها، فولدت له رجلين، إفراثيم ابن يوسف ومنشى ابن يوسف۔ زلیخی وقتے کہ مطلب لوگ واجہ نام قطفین ات، یعنی عزیز مصر کہ وفات بو، تو پدا بادشاہ رائیل حضرت یوسف علیہ السلام گوں مطلب اشیں کہ پدا زلیخی نکاح کنائیت۔ وقتے کہ زلیخی کرا اتک حضرت یوسف، گوشتی، ہمیں وڑ بہتر نہیں کہ نکاح صورت من تو یک جاگ بوتاں، آ وڑا کہ تو لوٹتگ ات، یعنی انچو غلطیں تعلق۔ تو گوشگا لگت زلیخا، او راست گو یوسف، منا ملامت مکن، من یک سکیں مطلب حسینہ و جمیلہ و حسین و جمیل نازانی توکا پلتگیں جنین آدمی بوتگوں۔ اور منی مطلب اشیں کہ لوگ واجہ بالکل منی کرا اتکتی نہ کتا، یعنی کہ آئی توکا مردانگی نہ بوتا۔ تو اللہ ترا چونیں حسنے داتگ ات۔ اور منی مطلب اشیں کہ خواہش غالب بوتی واسطہ۔ تو حضرت یوسف علیہ السلام وقتی کہ مطلب زلیخی کرا ات تو دیستی کہ ای بالکل مطلب اشیں کہ ہما نشتگیں حساب آئیں، مطلب اشیں کہ آئی توکا واقعی قابلیت نہ بوتگ ات۔ تو پدا اللہ پاک ءَ دو چک دات، افراہیم و منشا۔ سمجھتے نا؟ تو امام فخر الدین رازی وتی مطلب لکھتی متعلقہ کہ ان یوسف علیہ السلام کان فی غایت الجمال والحسن، فلما رأته امرأة طمعت فيه، ويقال أيضا إن زوجها كان عاجزا۔ حضرت یوسف چونکہ حد درجہ حسین و جمیل ات، وقتی کہ جنین آدم یوسف ءَ را دی تو یک امیدی داشتی۔ اور چیا کہ آئی وتی جو لوگ واجہ آ بالکل نامردی توکا ات۔ سمجھتے نا؟ حافظ ابن کثیر دمشقی لکھی، وقیل انه لما مات زوجه امرأة زلیخا فوجدها عذراء لأن زوجها كان لا يأتي النساء فولدت ليوسف علیہ السلام رجلین وهما افراثیم ومنشا۔ اور ای بھی گوشگ بوتا کہ آئی مطلب اشیں وقتی کہ لوگ واجہ وفات بو، یعنی زلیخائی، تو بادشاہ حضرت یوسف سور، یعنی عزیز مصر گوں زلیخا کنائینت۔ اور یوسف وقتی کہ آئی کرا شت تو آرا بالکل نشتگین دیستی، یعنی کہ انچو چو نشتگین پیما، یعنی کواری۔ چیا کہ آئی ءِ جو لوگ واجہ ات، آئی کرا بالکل نیتکگ ات۔ تو پدا یوسف علیہ السلام ءَ چہ دو چک بو، یک افراثیم کہ افراہیم گوشگ بیتیں، اور دومی منشا کہ منسا، منسی، ای دوئیں نام ءَ چہ مشہور بوتا۔ منشا ءَ گوشا، منسی و منسا بھی گوشتگیش۔ تو علامہ ابو لیث نصر بن محمد سمرقندی وتی کتاب بحر العلوم المعروف تفسیر السمرقندی توکا اے گپا جنت، ان زوج زلیخا مات و بقیت امرأة زلیخا فجلست یوما الطریق فمر علیہا یوسف فی حشمہ فقالت زلیخا الحمد للہ الذی جعل العبد ملکا بطاعتہ وجعل الملک مملوکا بمعصیتہ وتزوج یوسف ووجد عذرا۔ کہ وقتی کہ زلیخائی لوگ واجہ موت و آئی لوگی یعنی زلیخا پشکپ زندگ بوت تو یک روچی راہی سرا نشتگ ات تاکہ یوسف گوں وتی خدام و گوں وتی نوکر چاکراں گوزگا ات۔ زلیخا گو سجیں تعریف ہما اللہ ئیگاں کہ آئی یک غلامی آرا وتی عبادت بدلا بادشاہ بنائینت اور بادشاہ را آئی نافرمانی بدلا غلام بنائینت۔ اور یوسف علیہ السلام آئی گوما پدا سور بوت تو یوسف دیست کہ آ نشتگینی ات، مطلب اشیں کہ جنین چک حسابا ات۔ تو بہرحال کہ یوسف و زلیخی سور قصہ قرآن و حدیث بالکل نہیں۔ اے درو ہما مفسرین و مورخین اسرائیلی روایت یا بائبل مقدسہ چی جو مطلب روایت زرتگاں۔ ایشاں کسی تصدیق کن ٹھیک نہ کن، ہچ مشکل نہیں۔ سمجھتے نا؟ لا نصدق ولا نکذب قانون ہے۔ ایشی نہ منوک انکار کنوک بھی مشکل نہیں۔ سمجھتے نا؟ ایشی منوک ہم پرواہ نہیں۔ اگر یکی ایشی کہ واقعی سور بوتا، تو بہرحال کہ حضرت یوسف علیہ السلام مطلب اشیں کہ سور و بوتا، نو بلے ایشی گوں کے بوتا، اگر ایشی گوں نہ بوتا، تو بہرحال کہ چی مردم بگوشی، بہرحال کہ دگہ قرآن و حدیث توکا دگہ یہ تفصیل و تشریح نیست۔ سمجھتے نا؟ تو پمی واسطہ اسرائیلی روایتاں چی سہارا زورگ اے مسئلہ توکا مشکل نہ انت۔ سمجھتے نا؟ چیا کہ دگہ ثابت کنگ نبی کہ گڑ کئی گو سوری کو، آئی لوگی نام کے ات، تو ہمیں مسئلہ ہے نا۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب چی مطمئن بی۔